شهر رمضان كه رمضان وكرت أنزل فيه القرآن ما شو قرآن يوم مجيد أثرت اسمه نازل كرمت تورات أثرت اسمه نازل إنجيل أثرت اسمه نازل زبور أثرت اسمه آسماني يت كتاب شو كه أذ فرمان تيم جت رحت كستان كه شهر كتاب كريم نازل شير ماه رمضان قدش وحي كي نازل ماه رمضان اسمه إنا أنزلناه في ليلة القدر شه أشكر قرآن يوم مجيد نازل ليلة القدر اسمه تیکیا مانے گو سوئی تروہن ورین میں نازل گو تات مدی آو شوال تی زیکا تی زیلی جاتی امیق مانے گو قرآن مجید چی لکھت لاؤ ہی محفوظ اس کات ایت پیٹ کور قرآن پاک نازل پروردگارن سات چھ آسمان امجید کٹ کت کٹ امجید کٹ اوپر نیچے یہ سی بنیم آسمان چھ ایت بون چھن کی ہن آج چھونا سمای دنیا وَلَقَ زَيَّنَّ سَمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ سمای دنیا گو شا آسمان ترائیق پات کن کیا کیا اللہ ہم اپوزی تم دی ہور تیت پیٹو نو قرآن پاک یہ تو سمائی دنیا اس پیٹ کیا مر ایک سی روز مست کہت مست تیت پیٹ کرک پر نجل وار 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 اس جو شو قرآن پاک اس دو ماہ رمضان زبرست گہر تعلق کہان رہتا نا اس نفلن منز پڑھن قرآن مجید حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کسن رہتا نا کہت مست نفلن منز کنی زین پڑھن کنی ساتھ اس کہاں صاحب صاحب تی پیت کین اقتداء کرن مثلا حضرت عبداللہ بن عباس وغیرہ واریا کم مگر ماہ رمضان اس یون کیا تم دور کرن دور معنی کیا گو امامت اس کرن رسول پاک صلی اللہ علیہ وسلم قرآن پاک اس پڑھن بڑی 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 راس مس اور مقتدی اس آسن جبریل امی علیہ السلام کس آتم اس آسن قرآن پاک یاد کمس اسوی آسن وحیت کسن نازل تم پتو اس جبریل امی علیہ السلام امامت کرن کیا کرن چونکہ یہ امام تو مقتدی یہ زوی آشنا تم چاہتا ہے لڑی لڑ کیا چاہتا ہے پات موٹ ماں چاہتا ہے چونکہ ہمیں زوی اکو اس پان رسول پاک صلی اللہ علیہ وسلم میں جبریل علیہ السلام لڑی لڑ تو جبریل اس امامت کرن مقتدی اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہ مبارک اسمس کیا ماہ مبارک اسمس دور پس اس آخری ماہ رمضان اس آخری تکہ اشماس پتہ اس آسوا آئیں دیکن ناس ہوئی جماش پتہ مر تاچو اس نے یہ چیز کھٹیت حجس من فرموک چھو ہیچو حج مے نش خزوانی مناسک کم فنی عمر مقبوض مے نی اللہ تعالیٰ واپس یہ اس پتہ آخری رمضان کیا تات رمضان مز کر زو دور کیا کمس سی جبریل علیہ السلام